سلام تغطتلتي سمنا مدب سبورت اس بي اس تقرينيا إبراهيم علي كما يكنيخم أبناء لومي مدبنا إرترايان إتيوبيان تغدادمتي بشكلتا ببزحيز ساتفلهم علم لخا كردمات بشكلتا يكادو لو أب كايرو شامبيونا غدد مشكلتا من قد أفريكا كلتاشن عسران حدين تغايدو دوب أفريكا زبزح ميدالياتات كتعوة كلا إتيوبيا أب كردم كببال سالسيت وتيا إرترا أب زعمت أب زوراي أي تساتفتن ناي موعوعي وعل أمونغو غانتا أرسنالن منغستي رواندان وعلو كحدث أبزك أربولو زلوان كونتات سبعو مسالات أب رواندا سكفتاتاتي فوترو زبلو قله كابتو مارسا زحزه مدبالنا كتكاتاتلونا نعدم زي حلفة قدام أبتوسكانا إيطاليا مبل 15 عمتاوي قدد مشكلتا استرادا بيانكا تغايدو بعوة نيزرلانداوي أبالغانتا ألبيتشين فينيكس ماتيو فاندر باول تزازيمو أبزي زحلف عمد بمخنيات لبدا كوفيد 19 ككاد زي تغالو وراي أبزي عمد بزحات أب عالمنا زحيلو تغدادمتي زي تساتفولو كوينو وعيلو فرنساوي أبالغانتا دوچا انين كوكي جوليان ألافليب كالاي وچيو أبزي ناي حد معلت وددر إرتراين تقدمتي أبال غانتا تريك سغافريدو أمانيل قبرق جابيرن أبال غانتا كوفيد سنات نايل برهان انتساتفهم مبل 73 ميتن شدشن بتغطاتالي درجاتات حزم وددرهم مفتسامهم تفليت الله بخلو وغن أب تركي كردم مشكلتا جراند بري غوندوغ مس تغايدو أبالات غانتا ترنغانو سايكلين تيم كولومبياوي كارلوس كوينترون إرتراوي متكل إيوبن تمراريحم كداماين كلاين بموسى تعويتهم أب تماسا لزينها مبل 43 عمتاوي كردم مشكلتا جراند بري اندستريا اند ارتيجاناتو تغايدو بلجماوي ماوري فان سفنانت كابدوچا اونين كويك ستيب كعوتن كله إرتراوي ناتنايل تسفاتشن كابغانتا أندروني جاكاتولي سيدرمك زيدنا مبل 10 تغلت وديو بينام قرماي كابغانتا ديلكوخا قرب دحيرو مبل 10 شديشك واتسن كله مرهوي قدس كابغانتا أستانا بريمير تيك مبل 20 شمونتن واتسيو أمانيل قبرق جابير كابغانتا تريك سغافريدو ياقوب دبساي كاب ديلكون إتيوبياوي ملو كنفا هايل ميكال كاب ديلكون وددرهم كيف تسمو مترافهم تفليت الله زي حلفة سمون أب كايرو جبسي شامبيونا غدد مشكلة من قد أفريكا كلتاشن عسران حدن تقايدهم دوب أفريكا زبزح ميدالياتات بمعتار تعويتا زوم كردمات أب استفلاليو مدبات تغفافيلهم بهاجر درجان بولكن تقايدهم إرترا أبزي ببزحيز الناد عوتات تمزقبلو زنبرت وراي أبز عامتاي تساتفتن قداماي معلتيز جمره بغدد مكلتا فقجي هاجرات دك تبعتيو كوينو دوب أفريكا تعواتيت كتكون انكلا رواندان الجيران تغتيلنا كاليتن سالسيتن وچين أب كردم كلتا فقجي دك نسيو منسيات بولكي دوب أفريكاويت شانتا أوليفر كتعوات انكلا قبصاويت هابيبو إليوان الجراويت نسرين حولين كاليتن سالسيتن وديين أب منسيات كردم منقدون شانتا دقيماك تعوات انكلا هابيبون نسرين بتماسسالي تغتيلنا بترا وددرم فتمن أب مدم منسيات دك تبعتيو دوب أفريكاوي بيدري كراوس روانداوي إيتين تيزرن دوب أفريكاوي جاستين تشرتترن كاب قدامايك سابسال ساي درجاتات محز تعويتهم إتيوبيان لترا دابسان كيا روغوران شامناين مبل 10 تغلتن وديهم بوغن إليت دك أنسيو دوب أفريكاوين كالا أوبن هوزرن فرانسيس إيان فان ريتسبرغن قداميتن كاليتن كواتسان كلها ناميبياويت فيرا لوزر سالسيتو وتيا إتيوبياويت سلام أمها رابعيت بموتا ميداليا كملتان كله محرت أسقل قبريو هانسكا قرب دهيرا 10 وتيا أب شامبيونا غدد منقدي إليت دك تبعتيو دوب أفريكاوين رايان جيبنسن كانت مينن بزل على كعوتن كلو روانداوي مويس موغيشا زترفت بوتا بوديم بموسى تعويتو إتيوبياوي تقابو قرماي حامشاي كوتن كلو سنتايو كبدخا مبل 10 وتيلو أب كددم مكببال حوسوات صوتاتات دوب أفريكا تعواتيت كتكون انكلا رواندا كاليتي إتيوبيا سالسيت وتين أب كددم شامبيونا من قدي منسيات دك تبعتيو روانداوين إيتين تويزرن ساميل نيون كورون قداماين سالسين كوتن كلو موروكاوي محمد ناجب سامبولي كالاي وديو إتيوبيان لاترا دابسان جافار تهان مبل 10 4 كوتن كلو كيارو غورها موداتا درجة محز مبل 10 وتيو أب كددم مشكلة من قدي أهقراوي شامبيونا أفريكا ريان جيبنز كعوتن كلو الجراوين ناسيم سعيدين يوسف ريغويغوين كالاين سالسين وتيم سقابو حمشاي درجة حيزو ورايو مزيزامخا تفليت الله
موداتها كبرات سمعتنا انجليزاويت غانتا كعس اجري بريمير ليج ارسنال ምስ መንግስቲ ሩዋንዳን ሚኒስትሪ ቱሪዝም እታ ሃገርን ብዝኣተወቶ ንግዳዊ ስምምዕ መሰረት ኣብቲ ንግጥም ለቢሳቶ ትፃወት ማልያ ንሩዋንዳ ብፅሑ ወይ ከዓ ቪዚት ሩዋንዳ ዝብል ፅሑፍ ተቃልሐ እንተኾነ ግን ኣብቲ ሃገር ዘሎ ኩነታት ዓለም ለኸ ስክፍታ ዝፈጥር ኣብ ዝኾነሉ እዚ መዋዓዊዒ በብመዓልቱ ዘገርም ይመስል ክብል ባርኒ ሮናይ ኣብ ጋዜጣ ደ ጋርዲያን ከምዚ ክብል የስፍር ኣብ ወርሒ ጥሪ ናይዚ ዓመት ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ብሪጣንያ ንመንግስቲ ሩዋንዳ ብዛዕባ ሞታት ኣብ ቤት ማእሰርቲ ጎነፃዊ ምጥፋእ ሰባትን ስቃይን ክምልከቶም ሓቲትዎ ነይሩ ቅድሚ 6 ወርሒ ኸ ፖል ሩሴሳባጊና እቲ እጃሙ ኣብ ምስፋን ሰላም ኣብ ግዜ ህልቂት ሩዋንዳ 1994 ኣብታ ሆቴል ሩዋንዳ ዝተባሃለት ፊልም ዝተዘንተየሉ ወናኒ ሆቴል ቤተሰቡ ሓሶታዊ ፍርዲ ኢሎም ዝፀውዕዎ ዝቐረበሉ ክስታት ግብረ ሽበራ ክምልስ ኣብ ዱባይ እንከሎ ናብ ሓንቲ ነፋሪት ብሓይሊ ተዓፊኑ ኣትዩ ቅድሚ ሓደ ዓመት ከ ተፃዋታይ ጋንታ ኣርሴናል ዴቪድ ሉዊስ ኣብ ሓደ ተኣምራታዊ መዘናግዒ ምብፃሕ ዕረፍቲ ናብ ሩዋንዳ ተጓዒዙ እዚ ኸ ኣብ መንጎ ኣርሴናልን እታ ብመሰረት ተሓላቒ ሰብኣዊ መሰላት ሂውማን ራይትስ ዎች ህይወት ህዝባ ብፍቕራታት ብፍርራሓትን ምስጢራውያን መቕተልታትን እትልለ ሩዋንዳ ዘሎ ኣዝዩ ዝተጣዓመ ዝምድና ንምምስካር እዩ ንሱ ኣብታ ሃገር ድሕሪ ምኻዱ ኣብ ዝለኣኾ መልእኽቲ ኣነ ንኹሎም መሓዙተይ ዕረፍቶም ኣብ ሩዋንዳ ከሕልፍዎ ክመኽሮም እየ ዝብል ነበረ ቪዚት ሩዋንዳ ዝምውሎ መዋዓውዒ ኣርሴናል ኣብ ዝምድና ንግድን ስፖርትን ክሳብ ሕጂ ዘይንቡር ኮይኑ ጸኒሑሎ እቲ ውዕል ንግዳዊ መዋዓውዒ ኣብ እጅገ ልብሲ ኣብ ጉንበት 2018 ብወግዒ ክምረቕ እንከሎ ገለ ናይ ምግራም ትዕዝብቲ ነይሩ እዩ ካብኡ ንድሓርካ እቲ ራእይ ካብ ወሰን ናብ ማእከል ሰንከልከል እናበለ ተቐባልነት ብምርካብ ናብቲ ሰፊሕ ሞራላዊ ሕቶታትን ስክፍታታትን ዘለዎ ህይወት ፕሪምየር ሊግ ኣትዩሎ ኩዕሶ እግሪ ዝሓለፈ 10 ዓመት ብልኡላን ዝኾነ ሃገራት ክዕደግን ክሽየጥን የሕሊፍዎ እዩ ዓለም ለኻዊ ስም ወይ ከዓ ዝና ናይተን ሃገራት ኣብ ምድንፋዕ ኣብ ምዕራይን ምፅራይን ከዓ ብምውሳእ ይሕግዘና ኣሎ መን እዩ እቲ ዝቕፅል ከምዚ ዓይነት ንግዳዊ ውዕላት ዝፍፅም ምስ ኩሉ ሕውስ ዝኾነ ውልቀ መላኺ እቲ ፍልልይ ምስ ሩዋንዳ ዘሎ ዋላ እኳ እቲ ሃገር ክትበፅሓ ወይ ከዓ ክትዛወረላ ምልክዕቲ እንተኾነት ኣብ ተመሳሳሊ እዋን ግን ሓንቲ ካብተን ዝደኸያ ሃገራት ኣብ መሬት እያ ሩዋንዳ ካብ ዌልስ ብዙሕ ኣይተዓብን እያ ዝበዝሐ ክፋል ህዝባ ኣብ ድኽነት እዩ ዝነብር ኣብ ናይ ደገ ሓገዝ ከዓ ኣዝያ ትምርኮስ ኣብዚ ግን እንህለ 30 ሚልዮን ፓውንድ ዝኸውን ገንዘብ ንሓንቲ ካብተን ኣብ ዓለም ዝሃብተማ ጋንታታት ስፖርት ትኸፍላላ ክልተ ነገራት ከዓ ነዚ ጉዳይ ኣብ ዝሓለፉ ሒደት ሳምንታት ናብ ሓደ ሙሉእ ዝኾነ ቅሳነት ኣምፅሞ እቲ ን3 ዓመት ዝተኣትወ ንግዳዊ ውዕል ምስ ኣርሴናል ኣብ ዝመፅእ ክረምቲ ክሕደስ ምዃኑን መንግስቲ ብሪጣንያ ዘውፅኦ መግለፂ ከም ዘመልክቱ ኸ ኩነታት ሰብኣዊ መሰላት ኣብ ሩዋንዳ ሓደ ምንጪ ዓሚቕ ዓለም ለኻዊ ስጋት ወይ ከዓ ስክፍታ ኮይኑ ምህላው እዩ ሚሼላ ሮንግ ካብ ግዜ ህልቂት ሩዋንዳ ጀሚራ ጉዳያት እታ ሃገር ክትከታተል ዝፀንሐት ጸሓፊትን ጋዜጠኛን እያ ብዛዕባ እቲ 21 ዓመታት ዝፀንሐ ስርዓት ፕሬዚደንት ፖል ካጋሜ ዝፀሓፈታ መፅሓፍ ዶንት ዲስተርብ the story of a political murder in an African regime gone bad ዛንታ ሓደ ፖለቲካዊ ቅትለትን ዝተባላሸወ ኣፍሪካዊ ስርዓትን እተዘንቱ ኣይትረብሹ ዝብል ትርጉም እተስምዕ ሚያዝያ ተሓቲማ ውፅያ ሰብኣዊ መሰላት ኣብ ሩዋንዳ ካብ 2018 እናገደዱ እዮም ከይዶም ትብል ሚሼላ ሩዋንዳ ሓንቲ ካብተን ኣዝየን ጨቆንቲ ሃገራት ኣፍሪካ እያ ኩሉ ሰብ ዝፈልጦ ዓመታዊ ምርጫታት ኣብቲ ሃገር ይጭበርበሩ እዮም እቲ ዝኸፍአ ከዓ ዘይሕለል ፃዕሪ መንግስቲ ነቶም ነቲ መንግስቲ ዝነቕፉ ኣብ ደገ ዝነብሩ ዜጋታት ምህዳኑ እዩ እዚ ከዓ ስግረ ሃገራዊ ጭቆና ወይ ከዓ ፀቕቲ ተባሂሉ ይፅዋዕ ነዚ ተግባር ሚሼላ ምስቲ ቀደም ትካል ስለያ ሞሳድ ናይ እስራኤልን ስታዚ ናይ ምብራቕ ጀርመንን ኣብ ደገ ዝነብሩ ዜጋታቶም ንምቕንፃል ዘካይድዎ ዝነበሩ ስራሓት ተናፃፅሮ ፕሬዚደንት ካጋሜ 99 ካብ 100 ብዙሕነት ረኺቡ ኣብ 2017 ደጊሙ ተዓዊቱ ፍቱ መሓዛ ኣብ ዓለም ለኻዊ መድረኻት ኮይኑ ጸኒሑ ምስ በዓል ቶኒ ብሌርን ቢል ክሊንተንን ይዋዘ መብዛሕትኡ ግዜ ኣብ መወዳእታ ስልጣነ ኣሰልጣንነት ኣርሰን ቬንገር ኣብ ኣርሴናል ትዊት ይገብር ነይሩ እቲ ዘገርም ካብቶም ብዘይ ድሌቶም ኣርሰን ቬንገር ክስጎግ ኣለዎ ዝብሉ ነይሩ ሚሼል ኣሮንግ ካጋሜ ክሳብ መወዳእታ ኣብ ስልጣን ክጸንሕ እዩ ዝብል እምነት ኣለዋ ተካኢ የብሉን ምክንያቱ ንኹሎም እቶም ናብ ስልጣን ክድይብ እንከሎ ናይ ቀረባ ኣዕርኽቱ ዝነበሩ ስለ ዝኣሰሮምን ወይ ከዓ ስለ ዝቐተሎምን ትብል
እዚ ኩሉ ግን ምስቲ ኣብ ኣፍሪካ መሪሕ ዝኾነት ገስጋሲት ሃገር ኢሉ ዝጠቅስ መዋዓውዒ ኣብ መርበብ ሓበሬታ ኣርሴናልን ምብፃሕ ተፃዋታይ ዴቪድ ሉዊስ ናብ ፕሬዚደንታዊ ቤተ መንግስቲ ሩዋንዳን ብኸመይ ይሰመማዕ እታ ሃገር እቲ ንግዳዊ ውዕል ምስ ኣርሴናል ክሕደስ ድዩ ኣይኮነን ዝሃበቶ ርእይቶ የለን ምናልባት ብወገን ጋንታ ኣርሴናል ሞራላዊ ጉድለት ኣብዚ ጉዳይ ዝህሉ መርገፂ ዘሎ ይመስል ምክንያቱ እዚኦም ሞራላዊ ሕቶታት ኩዕሶ እግሪ ክምለሶምን ክገጥሞምን ዘለዎም ብድሆታት እዮም ብፍላይ ከዓ ኣብቲ ምዕባለን ምስፍሕፋሕን መኽሰብን ምናልባት ከዓ ስስዐ ተባሂሉ እውን ክፅዋዕ ዝኽእል በቲ ሓደ ወገን ምስመን ውዕል ይኣትዉኻ ኣብ ምምራፅ በቲ ካልእ ወገን እቲ መስመር ኣበይ እዩ ዝሕንፀፅ ብመንገዲ ኣየር ኤምሬትስ እናበረርና ሩዋንዳ ከይንበፅሕ ንኽእል ዶ ንስዑዲ ዓረብያ መሳርሒታት ኩናት እናላኽና ጋንታ ኩዕሶ እግሪ ከይትገዝእ ክንክልክላ ንኽእል ዶ እዚ ዝተጨማላለቐ ህይወት ኩዕሶ እግሪ እዩ ንኣርሴናል ከዓ ሕቶ ምሕዳስ ውዕል ምስ ሩዋንዳ እዋኑ በፂሑሎ ምናልባት ሩዋንዳ ኣብቲ ብሰንኪ ለበዳ ኮቪድ-19 ኣብ ዝርዝር መገሻ ዘይካየደለን ሃገራት ኣትያ ብቐይሕ ሕብሪ ስለ ዝተለኽየት ኣብቲ ውሳነ እጃም ይህልዎ ዶ መግለፂ ወፃኢ ጉዳያት ብሪጣንያ ክብደት ይህልዎ ዶ እናሓደረ ግን እቲ ውዕል ዘሰክፍን ዘይልሙድን ምዃኑ እናነፀረ ምኻዱ ኣይተርፎን እዩ ክብል እዚ ኣብ ጋዜጣ ዘ ጋርዲያን ዝወፅእ ዓምዲ የስፍር